دراہ بات ئے شرپداریں چاروکاں، بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءُ راجکار ءُ چاگردی جہدکار واجہ شہداد چاہسری کہ چیزے روچ ساری ظاہری رنگ ءَ چم ءِ دیدگاں اندیم بوت، بلے آئی ءِ گوہریں گال ءُ گفتار، آئی ءِ سوچ ءُ فکر پہ ماتیں گلزمین ءَ ءُ پہ وتی چاگرد ءَ آئی ءِ نیکیں واہگ ءُ آئی ءِ خیال ءُ لیکہ دائم ءَ ہست ءُ ابدمان انت ءُ آئی ءَ من جہان ءَ نمیران کناں۔ آس کتگ ماں دل ءَ زہیراں کہ مرگ ءِ منجار ءُ پاسبان اتکا۔ واجہ شہداد چاہسری ءَ گیرآران ءَ آئی ءِ بابت ءَ واجہ ملا نور محمد نبشتہ کنت کہ مرچی حال انت کہ واجہ شہداد چاہسری بیران بوتگ۔ مردنی ءَ ما سک دیر انت کہ شہداد چاہسری نہ دیستگ، مرے روچاں ما شال ءُ کراچی ءَ بوتگ۔ بلے ہما وہد ءَ کہ چاہسر ءَ بوتگ، ما ہر روچ دیستگ ءُ گوں آئی ءِ پرمڑائیں نیاداں ملمان بیتگاں ءُ گپ ءُ حال کتگ۔ شہداد چاہسری تربت کیچ ءِ کوہنیں سیاسی ءُ لبزانکی مردماں چہ یکے ات ءُ پدا سکیں مہروان ءُ بے شانیں مردمے ات۔ داں عمرے ءَ من نزانتگ کہ شہداد چاہسری شاعرے، من آئی ءَ را تہنا سیاسی جہدکارے سرپد بیتگوں، پرچا کہ مدام من دیستگ کہ آ وتی کوہنیں سیاسی سرگرمیانی گپا انت یا کوہنیں سیاسی کسہاں آرگا انت۔ من باز رندا آئی ءَ را جست کتگ ءُ آئی ءَ پسو داتگ۔ یک وہدے ءَ پد من انچو بے کسی گوشگ ءَ سرپد بوتوں کہ واجہ شاعرے ءُ آئی ءِ شعر بلوچی زبان ءِ دلپسندیں گشندہ صابر چاہسری ءُ آدگہ گشندہاں گوشتگ انت۔ من دل ءَ گوشتگ کہ بگندئے شہداد چاہسری ءَ ہم شاعری ءِ شوق بیتگ ءُ لہتے شعر پر بستگ ءُ گشندہاں داتگ۔ پدا یک وہدے ءَ پد شہداد چاہسری ءِ کتاب برتکگیں اوست باریں چہ کجا منی دست ءَ کپت۔ ہمے روچا کہ کتاب من ءَ رست، من لوگ ءِ رسگ ءَ گوں وانگ بندات کت۔ اے حبناکی ءِ سبب بوت کنت ہمیش ات کہ من شہداد چاہسری ءِ جند و سک نزیک ءَ دیستگ ات، بلے اولی رند ات کہ آئی ءِ باتن ءَ یا آئی ءِ ساچشتی قوت ءَ گوں دچار کپگ ءَ اتاں۔ کتاب ءِ وانگ ءَ من ءَ ابکہ کت، ہما مرد ءَ کہ من تہنا یک سیاسی ءُ چاگردی مردمے سرپد بوتگوں، آ یک مزنیں شاعرے ات۔ پرے ہاترا مزن نہ ات کہ آئی ءِ شاعری، شاعری ءِ توامیں لوٹ ءُ گرزاں سرجم کنگ ءَ ات، بگندئے پرے ہاترا آئی ءِ کد مزن ات کہ آئی ءِ شاعری ءِ نیم بہر بزگر، دہکان، پوریاگر ءُ بزگر ءُ لاچارانی سرا ات۔ چوناہا بزگی ءُ واجہی، بزگری ءُ جاگرداری سرجمیں دنیا ءِ جیڑہ انت، بلے شہداد چاہسری ءَ وتی شعرانی تہا اے بزگر ءُ پوریاگر ءُ دہکان ہنچو ساچتگ ءُ پیش داشتگ کہ آئی ءِ وانگ ءَ گوں ترا سما بیت کہ من تربت ءِ مچکدگ ءَ یک ڈگاری بندے ءِ سرا اوشتاتگاں یا دہکانے وتی تور ءَ بے کلمپوگیں مچے ءِ بنڈ ءَ ٹاک دیان ءَ ءُ برزادی ءَ روان انت۔ شہداد چاہسری ءِ شاعری ہمودا کہ بزگری ءُ پوریاگری ءَ چہ آجو بیت ءُ وتی دیم ءَ گوں جان اللہ ءَ دنت۔ جان اللہ ہم شہداد چاہسری ءِ شاعری ءِ مرکز ءَ وتی جاگہ گیگ کتگ ءُ نشتگ۔ اے جانل بگندئے ہما دہکان ءُ بزگر ءِ اوست انت کہ نوں برتکگ ءُ وتی رنگی گار کتگ۔ ہرکس کہ بیران بیت، پشکپتگیں مردم آئی ءِ کوہنیں گپاں، کسہاں، شریاں، مہروانیاں یات کناں۔ من ءَ ہم واجہ شہداد چاہسری ءِ بیرانی ءِ حال ءَ گپت، ترانگ ءَ کپتاں، دل ءَ گوشت کہ اگاں آئی ءِ کتاب ءِ وانگ ءَ پد من یک رندے آئی ءَ را بدیستیں ءُ حال بداتیں کہ واجہ تئی کتاب من ونتہ ءُ نوں من ترا پجاہ کاراں۔ باریں آئی ءِ پسہ چی بوتگ ات؟ من نزاناں دل کہ چے گران انت، مرگ گران انت کہ زندگی گران انت۔ خدا واجہ ءَ وتی نیکیں رحمتانی ساہگ ءَ جاگہ بدنت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔